ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي کپرو مان خبر ڏيندا هلون ته کپرو شهر ۾ سنڌ حڪومت جي اعلان کانپوء کپرو جا شهري عيد جي خريداري ڪرڻ ۾ مصروف آهي. صوبائي حڪومت طرفان اجازت ملڻ تي ڪاروباري مرڪز اڄ به کليل رهيا. انهي موقعي تي کپرو جي شهرين عيد جي خريداري ۾ مصروف رهيا. جڏهن ته ڪرونا جي ٽين لهر جي ڪري ڪرونا وائرس جي ڦهلاء کي روڪڻ جي لاء سنڌ حڪومت لاڪ ڊائون جو اعلان ڪيو. عروج تي آهي ۽ خريداري ۾ به معنيٰ تمام گهڻي گرهڪ پڪائي به ڪري ٿو، پئسي جو رجحان ڪونهي، انهي حساب سان تنگ به ڪن ٿا، ڪپڙا سلائي جا اسان وٽ آهن، سلائي جا زوري اڇليو وڃن ٿا، ٽائيم اسان کي ملي ڪونه ٿو، 5 بجي کان هي سرڙاٽ ڪن ٿا، لائيٽ جا به مسئلا آهن، 2 ڪلاڪ صبح جو، 2 ڪلاڪ شام جو، 4 ڪلاڪ هو وڃن ٿا، پوري ڏينهن ۾ معنيٰ اسم جي هي 2 ٽي ڪلاڪ ملن ٿا، گراهڪن جي رش آ، تنگ تمام گهڻو ڪن ٿا، مهنگائي عروج تي آ، بڪرم ڍيريون هر شيء وڌيل آ. يعني عيد کے ٽائيم پي بهت مهنگائي هئي هي، چپلون ۾ ڀي پهلي 30 روپي بڙهائي جوڙي ڪي اوپر، پھر 30 روپي 15 دن ڪي بعد مزيد بڙهائي، اس ڪي بعد همين پيسو ۾ مال نهين مل رها هي، پهلي ابھي جو يه پوزيشن هي ڪي پيسو ۾ ڀي مال نهين هي، فيڪٽريان لاهور ڪي اندر ۾ گيا ٿا جس ۾ 400 سي 500 فيڪٽريان ٿي اس ۾ 100 فيڪٽريان کلي هئي هين، پهلي پيسي the ڪي آتي هين، ايڪ ايڪ مهيني تڪ وو مال نهين ڀيجتي همين، بهت پريشاني هي، بڙي مشڪلون سي ڪاروبار ڪر رهي هين، بهت مهنگائي هو گئي هي، يه حڪومت نا اهل هي، اس حڪومت ۾ ڪوئي همين رليف نهين ملا هي، 3 سال ۾ ڪڇ ڀي نهين هوا هي هماري حساب سي، بهت مهنگائي ڪر the هي، غريب آدمي جوتي ليني آتا هي بيچارا وو ڪيا ڪري، مجبور هي ليني ڪي اوپر. گورنمينٽ جي پاليسي آ ۽ گورنمينٽ جو معيشت آ بلڪل تباهه ٿي وئي آ ايتري ته مهنگائي ٿي وئي آ جيڪو غريب ماڻهو هينئر هن عيد جي موقعي تي چپل وٺي يا ڪپڙو وٺي هو به لاء مجبور آ ۽ ٻي ڳالهه جيڪو ڪرونا بيماري آئي آ ان تي باقاعده اسان ايس او پي تي عمل ڪريون پيا ۽ وزير اعظم صاحب کان اهو اپيل ڪريون ٿا توهان ڪٿي به دوري تي ويندا آهيو توهان کي ته ڪرونا ڪونه لڳندي آهي صرف غريب ماڻهن لاء ڪرونا آهي ۽ وزير اعليٰ سنڌ کان اهو گذارش آهي ته اسان کي رليف ڏنو وڃي. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.